بلوچستان اکیڈمی چیردستیہ بلوچی زبان مزنہ میں شاعر و ادیب شداد خان چسری اولی سال روچ درگتا اکیڈمی سروک ڈاکٹر غفور شاد پاگواجیا یک پرسی دیوانی جمدارک بود ایسا تعودہ مرزی چک و بلوچستان جان سلامتی صوبائی اسپیشل سیکریٹری شیخ شداد بلوچ اکیڈمی چیئرمین ڈاکٹر غفور شاد سینئر ادیب و قواس پروفیسر غنی پرواز یوسف عزیز گچکی بلوچی اکیڈمی کوئٹہ گوستگی چیئرمین سنگت رفیق بلوچ و پروفیسر باقر علی شاکرہ گشتنگ دا تو گشت کے ادا مرزی شداد خان چسری یک جوان شاعر عابد یک جوان انسانی ہم بودتا چاگر داگو مدام امگرن چو ام کوپک بودتا شداد چسری مدام ورنہ زبان دوستی ہوتی چاگر داگو امگرچ بوگے سکندہ تک اس آتا بلوچستان اکیڈمی چیئرمین ڈاکٹر غفور شاد وش نیوز گنگوش چنہا بلوچستان اکیڈمی نو یک مراگشانی یک سلسلہ سیریز ہے کہ یاد ربطگینانی نامہ اما کے رب میں شاعرہ میں حدیبہ اما آنی راجی کردی ہستے ہیں چاگردی کردی ہستے ہیں اما ہم پا زبان و لفظاں کو ادب پا کار کتا اما ہنا یاد کھنگو آہنی کردارہ ساڑا آگے باقی ای مرچگی پروگرام واجہ شہدہ چسریے یاتا برجم دارک بودتا و شہدہ دے کرد پا زبانا 5 سال تقریباً ہا شاعری کنے گائیں پا زبانا پا لفظاں کا پا تی دودمانا آئی کرد گیشتگیں کردے ہائی با ای تکا ہائی شاعری استاں ای تکا یہ نوشتاں کو مضمون استاں آئی نوشتہ کو تگاں جتا جتائیں سر حالانی سر نوشتہ کو تگاں اشیاء چوید و شہداد جند یک شر انسانی وط شر انسانی بودتا ماراگش ڈوبا بلوچستان اکیڈمی مزن کارگشاد اوے والکار مقبول ناصرہ زرتگت گوڑ سرا مولانا شاہ جہان درزادہ ادا مرزی وسطہ دعا کو عکس کش امجد مراد اوریا ماجد سمد وش نیوز تربت کیچ